السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك أصحاب النار هم فيها خالدون. مثل ما ينفقون في هذه الحياة الدنيا كمثل ريح فيها صر أصابت حرث قوم ظلموا أنفسهم فأهلكته وما ظلمهم الله ولكن أنفسهم يظلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑداریں راج ءِ بیر ءُ منگہیں بچ ءُ دتگاں۔ تعجب ءِ خبر ات کہ یک طرف ءَ یہود، کش ءُ گور ءِ عرب ءَ بیم ءُ پاترپ دیگ ءَ ات کہ اللہ ءِ آخری رسول کیت، ما آئی لشکر بیں، ما شمارا گریں، بندیں، جنیں، چوپیں، شمئے مال ءُ جند ءُ تمامیناں وتی واہندی کنیں۔ آ رسول ءِ ما ہمراہ بیں۔ ءُ آ رسول وقتی کہ اہت، دیستش، زانتش، باورش کت، رسول منکر بوت۔ منکر نہ بوت ءُ وتی کرا نہ نشت۔ منکر بوتنت ءُ پدا دشمن بوتنت، رسول ءِ دیمش داشت۔ آیانی جہد ءُ کوشش ہمیش کہ رسول ءِ پیغام ءُ کلاہ تہ جاہے سر مہ بی۔ آیانی جہد ءُ تگ ءُ تاچ پہ ہمے خبر ءَ ات کہ دنیا ءَ رسول ءِ گورا آیگ ءَ میل، رسول ءَ را تہ دنیا ءَ سر بوگ ءَ میل، یعنی ایدگہ راج ءُ قوم۔ آ گپی کہ باید ایمان ءُ عمل ءُ اللہ ءِ رسول ءِ طرف ءَ آیانی گامے ببوتیں، آئی بدل ءَ اشاں کنت ءُ کفر ءِ راہ گچین کو۔ گڑا پہ آیاں وارننگ اہت چہ آ بیہاراں ءُ پاترپاں کہ پہ اہل کتاب ءَ اہتنت، یکے ہمے آیت انت۔ ان الذین کفروا، بے شک ہما کساں کہ کفر ءِ راہ گچین کت، نوں کافر بوت۔ اے کفر ءِ گچین کنگ ءَ رند اشانا زانگ لوٹیت کہ لن تغنی عنہم اموالہم ولا اولادہم، کہ اللہ ءِ مقابلہ ءَ اے جنگ ءِ تہا کہ آیاں جنگے چست کرتگ گوں اللہ ءَ، اے جنگ ءِ تہا آیانی مال ءُ آیانی کس لن تغنی عنہم، آیانی ہچ چیزے ءِ کار ءَ نیاں۔ انسان ءِ ٹہل ءُ غرور ءِ چیز ہمے دوئین انت، مال ءُ اولاد۔ آ ہمے خیال کن، من چہ اے مال ءَ دنیا ءِ قیمتی تریں، گران بہاتر ءُ نوکتریں سلاہ ءُ سامان زوراں۔ من کرایہ ءِ فوج ءُ لشکر جوڑ کناں۔ من جنگ ءُ دعوا کناں، نہ ننداں چو۔ دپ نہ چاراں، سیل نہ چاراں۔ اولاد انسان ءِ ہما ہستی ءُ ہما سرمایہ انت کہ سکی ءَ نیلنت کہ مردم گورا بی۔ آئی کشا اوشتنت، آئی دیما اوشتنت، آئی پشتا اوشتنت، آئی دشمن آرا چم سہر دینت۔ و اے دوئیں چیز کہ کسے آرا بوتنت، یک چاگردے تہا اے پیمیں مردم آرا پہ نیم چمی کس چارت نہ کنت۔ اے ہستتاں بنو قریظہ و بنی نضیر۔ اے چند یہودی قبیلہ، بنی قریظہ، بنی نضیر، بنی قینقاع وغیرہ، اشاں بلد اتاں۔ تمامیں مدینہ منورہ ءِ کش و گور ءِ تمامیں ہستی واہندی کرتنت۔ پہ ہمے خبرے کہ ما اہل کتاب ایں، ما امن پسندیں مردم ایں۔ تجارت و زمینداری و شہر و بازار تمام پنجہ بنت۔ چک و اولادش ہم شہ سوار و زہم جن ات۔ و ہمے مردم اتن کہ وقتی کہ بدر حادثہ تہا اللہ وتی رسول را فتح دا، و اشاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اسلام و امت شانا بے ادبی و گستاخی کرت، مسلمانان اذیت و آزار دات، ہما اندازے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجبور بو کہ گوں اشاں جنگ کت۔ گڑا آیاں ہمے خبر پہ تواضع بالا بو کہ لہتے ناسرپدیں مردم بوتگاں کہ نہ بورتاچ بوتگاں تو نہ زہم جن۔ تو گوما اگہ جنگ بکنے گڑا تو زانے کہ جنگ چیا روش۔ نتیجہ ہمے در ات کہ اللہ وتی رسول مسلط کو آیانی سر۔ بنی قینقاع کہ چہ تمامیناں پہ سلاح و زہم جنی ءَ دیما اتاں، اللہ ہنچیں چاگرد ءَ کہ ہر یکے یک یک ءَ ہمے گریبین و سر ظاہر بے وسیں مسلمانانی زہمانی دپا کڑب بوت شت۔ لن تغنی عنہم اموالہم ولا اولادہم۔ نہ مال شمئے کارا کاینت، نہ اولاد۔ و اے مال و ہستی کہ شمارا ہست، شما ہمے خیال کنیت کہ اے قیامت ہم شمئے کارا کئے، دنیا ہم شمئے کارا کئے، ایشی مثالا چو بزان۔ مثل ما ينفقون في هذه الحياة الدنيا۔ مثال و مانند ایشانی ہما مال و ہستی کہ دنیا زندگی تہا آرا خرچ کننت و ہلیناں۔ آئی مثال چی انت؟ آئی مثال اے پیم، کمثل ريح فيها صر۔ آئی مثال چو ہما تیز و ترندیں گواتیگا انت کہ آئی تہا یک سردیں لوڑے بہ بیت، ہشک کنوکین و پہ ہشکی ہم سرد و ہم سوچوک۔ ہمے لوڑ بیت و بلگی چون پکا سر ببیت حرث قوم، یک قومی کہ آ قوم وتی جندے سرا ظلم کنوکیں قومے، پہ اللہ نافرمانیاں وتی سرا ظلم اش کرتا۔ آ لوڑ بیت ہمے قومے رستگ و تیار و رون دپییں کشارا بیت و ماندہ۔ فاحرقت۔ چہ کشگا بگرے تا کہ زاگ بوگا و تانکہ تیار بوگا و تانکہ پر رونا آیگ و سر بوگا، چنکہ سال و زمانہ گوستا، نوں دہکان و واہند گلیں کہ بس چد و دیم آ رون کنت و وتی توشگا ورگیا وارت و کرم کنگیا توم و ساماناں ایر کنت، بہا کنت۔ ہنچو داں مردمانا پہ نام و توار، پہ کجام پیمے کہ آئی دلے مرضی بی، بلے فاحرقت، لوڑا آہت و تمامینا رسول۔ وما ظلمهم الله، اللہ آیانی سرا ہچ پیمیں ظلم و زور و زیاتی نہ کرتا، ولكن أنفسهم يظلمون۔ اے ہما مردمان کہ اشاں وتی جندے سرا وت ظلم کرت۔ ادا اشانی عقیدہ ات کہ ما ہم شریعتی منوک۔ چہ وتا تعبیر کن۔ شریعت ءَ شمارا حکم داتا کہ محمد رسول اللہ پیداگیں، آرا منت شما، قبولی کن۔ بلے آ تمام خبر شما پشت گوش کرت، مان نیاورت۔ و شما ہمے اندازہ جتت کہ اے جنگا شما کامیاب بیت، حالانکہ خدائی جنگی ات و خدائی جنگانی تہا ہچبر ہچ کس نہ ہچی نہ کٹتا، نہ پیسرا نہ رندا۔ قیامت روچ کہ بی، اے مردم اودا کہ میدان محشر کائیں، وتی نامہ اعمالان گندن، وتی کارپدان گندن، وتی مالان گندن کہ آیاں ادا چہ ہمے مالا غریب و بزگانا ہم داتا، بے وس و بے کسانا ہم داتا، پہ نام و توار و مڑا و مروت ہم داتا۔ بلے اودا ہچی نہیں بغیر لہتے قرآن کہ ہچ درد نہیں۔ گڑا اشی معنی اشیں کہ آ کساں کہ رسولانی راہ نزرتا، آرا ہچی گون نہیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری حجت ہیں اللہ، آخری دلیل ہیں اللہ رب العزت۔ و وقتی کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت و تعلیماتانی پہ دشمنی جہتا یکی دیما اوشتی، آرا گڑا آخرت بغیر تباہی ہچی نیست۔ گڑا اے مردم کہ وترش اہل کتاب گوشت، نو اہل کتاب نہ، کافراں، ان الذين كفروا لن تغني عنهم۔ اشانا قیامت روچا اشانی مال و اشانی اولاد کارا نہ، ہنچو کہ دنیا تہا زہم زدا کپتن تو چہ آیاں یکے نہ بچت، آخرت ہم چہ آیاں یکے نہ بچیت کہ چہ اللہ رحمتاں آرا چیزے برسیت۔ تمام جہنمی بنت و اللہ قہر و غضبانی شکار بنت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت خیر و برکت سبب جوڑ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.